Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Mes apprentissages de français de la cinquième année d'enseignement primaire, l'unité didactique numéro 5, l'environnement. Donc aujourd'hui, nous avons une séance de conjugaison intitulée Les verbes du troisième groupe au présent de l'indicatif, dans les pages 138 et 139. Donc on passe à la page 138. Donc le présent de l'indicatif يعني هو الحاضر يعني زمن الحاضر. Donc هنايا les verbes du troisième groupe يعني الأفعال نتاع المجموعة الثالثة اللي هما بطبيعة الحال عندهم une conjugaison يعني ما عندهاش une règle، يعني ما كايناش une règle exact، ولكن كاين دي فيرب اللي كيتشابهوا بعضياتهم. كاين دي فيرب مثلا الا عرفتي تصرف واحد الفيرب كيمكن تصرف واحد 50 فيرب كيتشابهوا، عاوتاني ملي عرفتي تصرف واحد الفيرب غتلقى 50 اخرين كيشبهوه، وهكذا. ولكن باش تكون واحد القاعده اون جينيرال ما كايناش اون قاعده جينيرال كما هو الشأن بالنسبه للبروميي جروب اي دوزيام جروب. بالنسبه لدوزيام جروب اي بروميي جروب لي فيرب باينين، دونك الا عطيتيني الفيرب وعرفتو بروميي جروب غنصرفو كما صرفت الفيرب الاخر، وهكذا الا عرفتي تصرف فيرب كتصرف تو لي فيرب ديال البروميي جروب غالبا. كاين دي كا اكسبسيونيل ولكن قلالين. دونك بالنسبه للتروازيام جروب لا. دونك troisième groupe. Donc on va commencer par j'observe et je découvre. Quelques bateaux répandent leurs déchets dans la mer. يعني هنايا كما شفنا بعض لي باطو كيفرغوا النفايات ديالهم في البحر. À quoi sert l'eau؟ لماذا يصلح الماء؟ Est-ce que tu sais toi واش انت كتعرف لاش كيصلح الماء؟ Aujourd'hui on voit bien l'importance de protéger la nature. Donc اليوم ولينا كنشوفوا الأهمية نتاع الحفاظ على الطبيعة. Donc on va commencer par je manipule et je réfléchis. La première question, à quel moment se passent ces actions؟ إذن هاد الأفعال هادو واش من زمن كيمر؟ Souligne la bonne réponse. اختار أو سطر تحت الجواب الصحيح. Au moment où on parle في الوقت الذي نتحدث. Avant le moment où on parle قبل من الوقت اللي كنتحدثوا فيه دابا. Après le moment où on parle يعني هنا بغاو يقولوا بتعبير آخر واش هاد الزمن هو زمن البريزون ولا الفيتور ولا لو باسي. بيان سور حنا كنتكلموا إذن هذا يعبر عن au moment où on parle. Donc la bonne réponse هو الزمن الذي تعبر عنه هذه الجمل هو الوقت اللي كنتحدثوا فيه دابا، ماشي الوقت اللي داز وماشي الوقت اللي جاي. La deuxième question entoure les verbes conjugués. Donc هنا غادي نديرو دائرة على الأفعال المصرفة. إذا ماذا نقصد بالأفعال المصرفة؟ يعني هي الأفعال كي ني با على الانفينيتيف، اللي ما عندهاش او ار في التالي، اللي ما عندهاش اي ار، اللي ما عندهاش دي ار او، اللي ما عندهاش وار، اللي ما عندهاش. دونك هادوك لي فيرب كي سون كونجوغي. دونك مثلا عندنا quelques bateaux répondent. دونك répondre هذا سي ان فيرب كي كونجوغي. دونك قالوا لنا entoure. Dans la mer. La deuxième question, à quoi sert? Sert, c'est un verbe qui est conjugué. Est-ce que tu sais? C'est un verbe qui est conjugué. Aujourd'hui, on voit. Voit, c'est un verbe qui est conjugué. Bien l'importance de protéger. Et هذا c'est un verbe, mais il n'est pas conjugué. علاش؟ لأن كتلاحظوا بأن كينتهي ب ER, c'est-à-dire c'est un verbe du premier groupe qui est à l'infinitif. خصنا نفرقوا بين un verbe qui est conjugué et un verbe qui n'est pas conjugué. La troisième question, à quel temps sont-ils conjugués? إذن هاد حنايا ديجا قلنا بأن au moment où on parle، فقلنا بأن هاد الشي هاد لي زاكسيون كيدوزو في واحد الوقت كنتكلموا فيه دابا. دونك مادام هاد
le temps هذا إذن les verbes sont conjugués au présent. Donc les verbes sont conjugués au présent de l'indicatif. Au présent. Donc la question 4 donne leur infinitif à quel groupe appartiennent. Donc غادي نخرجوا هاد لي فيرب كاملين وغادي نديرو هنايا بحال ان بتي طابلو. دونك عندنا لو فيرب l'infinitif نتاعو ثم لو جروب نتاعو. دونك لي جروب كما قلنا il y a 3 جروب. دونك الفيرب اللي عندنا في الاول هو répondre. دونك répondre. Le deuxième verbe sert. Le troisième verbe c'est. Ou le quatrième verbe voit. هادو les verbes qui sont conjugués. D'abord غادي نعطيو l'infinitif. L'infinitif de répondre c'est le verbe répondre. هنايا خصنا نفرقو بين un verbe répondre اللي هو جاوب وهذا راه فيه ها هنا ولكن الاخر فيه او. répondre هي جاوب ولكن répandre اللي كيتكتب على شكل répandre بحال دابا الناس ديال بلجيكا كيقولوا répandre ولا الافارقه ما كيقولوش répandre كيبينوا داك لا. هنايا donc répondre هذا c'est un verbe qui se termine avec dr. donc c'est un verbe du troisième groupe. هذا le verbe كنقولوا ما فيهش لا اي ار لان لي فيرب بروميي جروب كينتهيو باي ار باو ار. دوزيام جروب فيهم اي ار. هذا فيه دي ار. دونك هذا سي ان فيرب دو تروازيام جروب. سير. دونك هذا سي لو فيرب سيرفير. سيرفير c'est le verbe servir. donc c'était هو كيتسالى باي ار. لاحظوا هنايا لا تيرمينيزون لان شنو اللي كيحدد ليا لو جروب. باش كنعرف انا لو جروب كنعرفوه بلا تيرمينيزون. هنا لا تيرمينيزون تاع الفيرب في الانفينيتيف. هادشي علاش طلبوا ليا الانفينيتيف باش نعرف انا لو فيرب اي ار. ولكن هذا سي ان فيرب دو تروازيام جروب. غتجي تقول لي ايوا حنا كنعرفوا بان لي فيرب اللي كيتسالاو باي ار كينتميو للدوزيام جروب. لا، واحد لابارتي منهم كتنتمي لدوزيام جروب واحد لابارتي كتنتمي تروازيام جروب. كيفاش كنفرقوا بيناتهم؟ دونك عندنا الا بغينا نفرقوا كنقولوا كنصرفوا هذا افيك نو. شنو غادي نقولوا؟ نو سيرفون. ما كنقولوش نو سيرفيسون. لي فيرب دو دوزيام جروب كيتصرفوا افيك ايسون في لا بروميير بيرسون دو بلوريال et la deuxième personne du pluriel ou la troisième كنقولوا داك is. مثلا finir nous finissons. ما كنقولوش nous finons. nous finissons vous finissez ils finissent. donc هذه هي إذن كذلك هذا c'est un verbe du troisième groupe. c'est le verbe savoir. إذن هاد la terminaison فاش كنشوفها كنحسم مباشرة وكنقول هذا c'est un verbe du troisième groupe. donc troisième groupe. voir c'est le verbe voir. c'est le verbe voir. كذلك هاد la terminaison voir c'est une terminaison qui indique بأن le verbe c'est un verbe du troisième groupe. donc on passe d'abord la question 5 dans la phrase C remplace on par nous puis par vous. que remarques-tu? donc هنايا قالوا لي في la phrase C غادي نرومبلاسي هاد لو برونون او ان اللي هو بحالو بحال il sans s. غادي نرومبلاسيوه هذا ونشوفوا لي شونجمون اللي غادي توقع. دونك عندنا on voit bien. donc qu'est-ce qu'on va dire؟ الا بغينا نقولوا نو غادي نقولوا نو غادي نعوضوه بنو غادي نقولوا نو voyons. nous voyons.
nous voyons bien l'importance etc. دابا قالوا لي عاود غادي نصرفوا avec vous. إذن vous voyez Z à point. Vous voyez bien l'importance de protéger ou de protéger la nature. Donc هنايا qu'est-ce que vous remarquez؟ هنا بغاو يوصلوا لنا واحد الفكرة مهمة جدا، هو أن لاحظوا التصريف كيفاش لاحظوا هنايا فوايون. شوف الراديكال، يعني الراديكال نتاع الفيرب تقاس. يعني هنايا علاش لي فيرب دي تروازيام جروب هما صعابين في التصريف؟ لان يعني كيتكسروا اما كتلقى شي حرف كيتحذف، اما شي حروف كتبدل، اما دونك هذا هو دابا علاش بحال كنشبههم المصادر نتاع العربيه. مثلا المصادر الجمع، ماشي المصادر جمع تكسير كيتكسر الجمع. وكذلك هنايا لو فيرب كتلقى مثلا شوف شنو قلنا هنا جو فوا، فين هي الاي؟ هنايا هاد الاي هادي مشات من هنا. كاين واحد لو شونجمون كبير على مستوى لو غاديكال. اذا هنا شنو غادي نقولوا؟ هنا غادي نقولوا بانه لو غاديكال ا بيان شونجي. لو غاديكال نتاع لو فيرب ماشي لا تيرمينيزون. لو كان بقات لا تيرمينيزون الدنيا هانيه. لا تيرمينيزون حنا مولفين بانها كتبدل. دابا القضيه قضيه لو غاديكال. لو غاديكال اي شونجي. هذه هي لا غومارك نتاعي. دونك غادي ندوزو دابا سيزيامون مي لي فيرب اونتر بارونتيز او بريزون. دونك هنا غادي نصرفوا هاد لي فيرب في البريزون. دونك aujourd'hui on. اذا كيما قلنا هاد on سي لا ميم شوز كو il. هما لقينا يعني سي لا تروازيام بيرسون du singulier. Donc aujourd'hui on le problème de la pollution. Donc on comprend. Donc التصريف نتاعو on comprend. On comprend. هنايا مادام ما عندناش اس دونك حيت عندنا لا تروازيام عندنا غير دي. هنايا صراحة هاد التصريف نتاع تروازيام جروب هو سماعي أكثر ما هو قياسي. سماعي. هنايا لو فيرب سافوار هنايا ديجا صرفناه في هاد لافراز سي، ولكن لاحظوا فاش نصرفوه مع فو شنو غنقولوا؟ نو سافون. نو سافون. إذا لا تيرمينيزون هي بقات، ولكن هنا لاحظ صاب هنا سي. كاين واحد التغيير جذري على مستوى لو غاديكال. voir tu vois. tu vois. دونك فوا هنا بالنسبه لجو فوا tu vois il voit مزيان. كاين واحد التشابه على مستوى لي تروا بيرسون ديال السانغولي، ولكن في البلورال كيتبدل. دونك هذا بالنسبه لهاد لاباج. اون باس هنا جو روتيان. شنو غادي نقولوا في جو روتيان؟ اننا البريزون هو الوقت اللي كنتحدثوا فيه باش ما نطولوش بزاف. دونك هنايا لي فيرب دي تروازيام جروب هما لي فيرب اللي عندهم اللي ما كيتسالاوش ب او ار ما عدا الي، واللي ما كيتسالاوش ب اي ار، اللي كيتسالاو ب اي ار اللي ما كيتصرفوش افيك نو افيك ايسون، ثم تو لي فيرب الاخرين. جميع لي فيرب لا بلوبار ديال لي فيرب كينسميو لا تروازيام جروب. لو تروازيام جروب. دونك هنا ندوزو لا باج سويفونت. Donc la page suivante, je montre. Complète les phrases avec le pronom personnel qui convient. هنا باش نعرف لو برونون بيرسونيل كنشوف لا تيرمينيزون. لا تيرمينيزون هي اللي كتعطيني. هنا غنشوف لا تيرمينيزون. هنا لاحظوا هاد الفيرب كي داير ديت. دونك هنايا ديت. دونك هذا
حتى هو عنده واحد التحول جذري. إذا هنا نو سافون، دابا عاد صرفناه. نو سافون سي لو فيرب سافوار. ديت سي لو فيرب dire à la deuxième personne du pluriel. Vont سي لو فيرب aller. دونك aller فاش كنصرفوه كنقولوا جو في، tu vas, il va, nous allons. كيفاش لاحظتوا كيفاش الفيرب تبدل كومبليتومون. دونك nous allons, vous allez, ils vont. شوف التروازيام جروب شنو قلنا؟ ما قلناش ils allent. دونك هنا يعني لي فيرب ديال التروازيام جروب كنقولوا دائما سماعيين، يعني خصك تقرا الفرنسيه بزاف باش تضبطهم اكثر. دونك هنايا شنو قلنا غنديرو هنا؟ اما il او لا elle, comme vous voulez. C'est la troisième personne du pluriel. La huitième question, met les verbes au présent aux personnes indiquées. Donc on a voir, savoir, partir. Donc غادي نصرفو دابا voir. Donc je vois, nous voyons, il voit, vous voyez, il voit. إذا هنا لا تيرمينيزون كتبقى هي تقريبا. لا تيرمينيزون ما تغيراتش بالنسبه لهاد لو فيرب هذا، ولكن كاين دي تيرمينيزون اللي كيتغيروا. هنا فقط خصنا نضبطوا دابا مثلا واحد لو فيرب اللي كيشبه الفواغ غادي تصرفوا بنفس الطريقه اللي كيشبه له. كاين دابا فيرب اللي غادي يشبه الفواغ، مثلا revoir, je revois, nous revoyons, il revoit. لاحظتوا يعني كيبقى انك خصك تعرف تصرف واحد، ربما غتربح 10 اخرين او 20 على حسب. مثلا الا عرفتي تصرف ليغ غادي تعرف تصرف دير، اكرير، كيتشابهوا عاوتاني. وهذوك اللي مثلا بروندر، ابروندر، كومبروندر، عاود هذيك كيتشابهوا وهكذا. دونك سافوار جو سي، nous savons, il sait, vous savez, ils savent. نشوفوا واش لا تيرمينيزون حافظنا عليها. اس او ان اس تي او زد او ان تي. اذا لاحظتوا واخا هكاك لا تيرمينيزون مازال صامده. partir, je pars, je pars, nous partons, il partait, vous partez, il part. Donc هنايا ils partent, ils partent. Donc voilà هنا غنشوفوا عاوتاني لا تيرمينيزون واش بقات. Donc S O N S T E Z E N T. Donc on passe à l'exercice numéro je me value. Exercice 9. Complète les phrases avec le pronom personnel qui convient. إذا هنا عاوتاني هنا غادي نشوفوا لا تيرمينيزون إلا بعض الحالات الاستثنائية. هنا عندنا أو، هنا أو إن تي، هنا هذا بحال ديت فات، هنا تي يعني هنا تروازيام بيرسون دي سينغولي، هنا أو إن إس تدير بروميير بيرسون دي سينغولي دي بلوريال. إذا هنا مادام أو إن إس هنا نو، هنا كذلك نو. هنا او ان تي ستادير ال او ال او il. فات فو. ثم هنا il او لا ال. دونك هكذا كنقلبوا على لو برونون. conjugue les verbes au présent aux personnes demandées. Donc عندنا le verbe faire et dire. Donc qu'est-ce qu'on va dire? Nous disons, nous disons. دونك لا تيرمينيزون بقات، ولكن لو راديكال لاحظتوا كيفاش تغير. vous dites راه ديجا صرفناه في لا فراز في جو مونطرين. ils disent او ان تي. بالنسبه لفير جو في ا اي اس. vous faites ils elles font.
بحال il vend. دونك هنايا كاين واحد التغير جذري على لي فيرب. دونك هنا ما كاينش شي طريقه يعني مضبوطه اللي تعطينا قياسيه اللي نستطيعوا نصرفوا منها لي فيرب، ولكن كاين واحد التشابه entre les verbes. Donc voilà tout ce qui concerne la séance de conjugaison, les verbes du troisième groupe au présent de l'indicatif, mes apprentissages de français.